بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من الشرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له، من يهدي الله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن الخير الحديث كتاب الله، وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثات بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. میرے پیارے بھائی اور بزرگوں اور دوستوں، میں نے جو آیتیں اور حدیث آپ کے لیے، آپ سبھی یار دوستوں کے لیے میں نے پیشکش کی ہے کہ فائنل خیر الحدیث کتاب اللہ، فائنل خیر الحدیث کتاب اللہ، خیر الحدیث حدیث محمد صلی اللہ علیہ وسلم، کہ سب سے اچھی باتوں میں سے بات اللہ کی بات ہے، اور سب سے اچھی کتابوں میں سے سب سے اچھی کتاب اللہ کی کتاب ہے قرآن کریم، اور فائن الخیر الحدیث کتاب اللہ، خیر الحدیث حدیث محمد صلی اللہ علیہ وسلم، اور دنیا میں سب سے پیاری جو بات ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی، جو بات اللہ نے